Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Bismillah wa alhamdulillah wa salatu wa salam ala rasulillah. Nabina Muhammadin wa ala alihi wa ashabihi ajma'in amma ba'd. Allahumma salli ala Muhammadin wa ala ali Muhammad. Kama sallaita ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidun majid. Allahumma barik ala Muhammad wa ala ali Muhammad. Kama barakta ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidun majid. Nazirin kiram اور طلاب علم اللہ سبحانہ و تعالی سن فضل و کرم سید اور اللہ تعالی سن مدد سید کرو شروع انشاءاللہ قرآن مجید پت سارے کو صحیح کتاب اصح الکتب بعد کتاب اللہ ات کت پر چھ اتفاق امت قرآن مجید پت چھ سارے کو صحیح کتاب سگو صحیح بخاری اللہ تعالیٰ سن فضل و کرم سید ام مبارک تے عظیم کتابن کرو درس شروع اور یت عظیم کتاب من چھو اس انتخاب کرمت کتاب الفتنک فتن چھو فتنتن امیک جمع عربی لغت اس من چھو وانا فتن یلی سون چھ تراوان نارس من اور ام پت چھو واضح گسانی سون کیو چھو اچھا آرجنال کین چھا ڈوبلکیٹ یہ سون کھرا کن یہ کھوٹا ات چیز ون فتنہ فتنس مختلف معنی کتاب و سنت اس اور لغت اس اخ معنی فتنک ازمائش تہ اللہ تعالیٰ سن فرمان انما اموالکم و اولادکم فتنہ تہند مال اور تہند اولاد یہ فتنہ یعنی ازمائش ناظرین مکرم فتنہ چھو اخ معنی عذاب اللہ تعالیٰ فرمان ذوقوا فتنتکم ای ذوقوا عذابکم تو چکیو پنن فتن یعنی پنن عذاب فتنہ چھو اخ معنی شرک تے اللہ تعالیٰ فرمان وقاتلوہم حتی لا تکون فتنہ یمن سر کریو قتال اس کالس نے فتنہ روز یعنی اس کالس نے شرک روز فتنہ چھو معنی گناہ تے معصیت تے فتن ات چھ ز قسم اہل علم کران بیان عمومی طور چھ ز قسم اکھ قسم چھ سو گو ظہری فتن کیا حض گو ظہری فتن بیا گو باطنی فتن فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعوذ باللہ من الفتن ما ظہر منها و ما بطن اللہ تعالیٰ اس منگیو پناہ فتنو نش چاہے تم ظہری فتنہ آسن چاہے تم باطنی فتنہ آسن یم حدیث مبارک سے گو واضح فتنہ چھ ظہری تہ آسن فتنہ چھ باطنی تہ آسن عزیز طلبا یہ کتھ چھ تھاو یاد اس مختلف فتنہ چھ ونکس موجودہ زمانس منز بہم کینسن فتنن کن اشارہ تفصیلس کن گژھو ونکس اس کینسن فتنن کن دم بہ اشار سارے خود بوڑ فتنہ اکھ چھ سہ گو شرکک فتنہ فتنہ تو شرک قبر پرستی ہن فتنہ قبرن استغاثہ کرن قبرن مدد منگن قبرن فریاد کرن قبرن خطر ذبح کرن وغیرہ وغیرہ یہ چھ بوڑ فتنہ شرکک فتنہ اکھ فتنہ چھ موجودہ زمانس مز یا ام بروڑ تہ اس سہ گو فتنۃ الاحداث یا فتنۃ البدع بدعت فتنہ یعنی دین زانت کان کام کرن مگر دین آس نہ سکیا ثواب زانت کان کام کرن مگر ثواب آس نہ سکیا من عمل عمل ليس عليه امرنا فهو رد ات کام ون مردود ایت کن من احدث في امرنا هذا ما ليس من فهو رد ایت کن چوک فتنہ موجودہ زمانس مز سو گو فتنۃ الالحاد کومنزم فتنہ یہ اک بوڑ بار فتنہ یہ فتنہ ام بروڑ تہ اور یہ فتنہ چھ آز ڈائریکٹ انڈائریکٹ الحاد یہ ونکس عام فتنہ یتھے کن چھ اک فتنہ سہ گو فتنۃ النساء کیا گو خواتین فتنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ما ترکت بعدی فتنۃ ازر علی الرجال من النساء صحیح بخاری کتاب النکاح میں حدیث مبارک فرموک پانس پر ترون میں کانتی فتنہ
پانس پتہ تروو نہ مے کانہہ تہ فتنہ یس مزیر چھ مردن خاطر، یعنی سہ فتنہ یس ساروی کھوتہ مزیر چھ مردن خاطر، تکلیف دہ چھ مردن خاطر، سہ گو خواتینن فتنہ۔ اتی فرموکھ فتقو دنیا وتقو نساء، دنیا ایزو کھوژان بیزو کھوژان خواتین۔ یتھے کن چھ اکھ فتنہ اکھ، سہ گو فتنت المال۔ کیاہ چھ فتنت ال صحیح حدیث مبارکس مہ چھ فتنت امتی فی المال، میانہ امتک فتنہ چھ مالس مز، مالک فتنہ، زرک فتنہ، رۄپین ہن فتنہ۔ شخص چھ اگر امس رۄپیہ آسن، اگر یہ رٲز اوس، اگر یہ رٲز گو، اور اگر نہٕ أمِس رۄپیہِ آسن، اگر یہِ ناراض گوٚو، یہِ چھُ بوٚڑ فتنہٕ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو أمۍ سٕے شخصس متعلق، تیس عبد دینار تیس عبد درہم، دینارُک بند گژھِن ہلاک، دینارُک بند گژھِن ہلاک، درہمُک بند گژھِن ہلاک۔ ییٚلہِ أمِس دینار درہم آسن، یہِ چھُ رٲز گژھان، اور ییٚلہِ نہٕ أمِس دینار تہٕ درہم آسن، یہِ چھُ ناراض گژھان، یہِ چھُ بوٚڑ فتنہٕ۔ کُس فتنہٕ ووٚن مےٚ؟ مالُک فتنہٕ۔ یِتھے کٔنۍ چھُ بوٚڑ فتنہٕ اکھ، سُہ گوٚو دعوت الی اللہ ترٛاوُن، یہِ عظیٖم ذمہٕ دٲری ترٛاوٕنۍ، اصلاح کرُن ترٛاوُن، امر بالمعروف نہی عن المنکر، اتھ منٛز سُستی کرٕنۍ یا اتھ منٛز مداہنت کرٕنۍ، یا امر بالمعروف نہی عن المنکر، یہِ عظیٖم فریض ترٛاوُن، یہِ چھُ اکھ فتنہٕ اکھ، یہِ چھُ اکھ فتنہٕ اکھ۔ شخص چھُ پانہٕ چھُنہٕ یہِ ظٲلِم کینٛہہ، مگر ظٲلِمس تہِ چھُنہٕ رُکاوان یہِ کینٛہہ، یہِ چھُ فتنہٕ۔ شخص چھُ پانہٕ چھُنہٕ گۄناہ کران کینٛہہ، پانہٕ چھُنہٕ نافرمٲنی کران کینٛہہ، مگر نافرمٲنی چھُنہٕ رُکاوان تہِ کینٛہہ، یہِ چھُ فتنہٕ۔ امام بخاری فرماو رحمت اللہ علیہ، یِم امام المحدثین امام الفقہا چھِ رحمت اللہ علیہ، یِم اکھ ہتھ ژُنَمتس منٛز یِہنٛز تولد سپدے اور زٕ ہتھ تہٕ شُوَنزاہس منٛز یِہنٛز وفات چھِ، جلیل قدر محدث امام فقہی فرمان کتاب الفتن، یہِ کِتاب ہسا چھِ کِتاب الفتن۔ صحیح بُخاریس منٛز چھِ یہِ ترٛنن تِم کِتاب، کٔژِم حظ؟ ترٛنن تِم کِتاب۔ فرمان بابُ ما جاء فی قول اللہ، گۄڈنیُک باب چھُ، باب چھُ اللہ تعالیٰ سُنٛد فرمان، باب ما جاء فی قول اللہ تعالیٰ، باب چھُ اللہ تعالیٰ سُنٛد فرمان، وَتَّقُوا فِتْنَةً لَا تُصِيبَنَّ الَّذِينَ ظَلَمُوا مِنْكُمْ خَاصَّةً۔ اللہ تعالیٰ فرمان تَتھ فِتنَس نِش بَچِو، تَتھ فِتنَس کھوٗژِزیو یُس نہٕ ظٲلِمَن خٲطرٕ روزِ خاص کینٛہہ، یعنی سُہ یی ظٲلِمَس تہِ غٲر ظٲلِمَس تہِ۔ مےٚ ووٚن نا گۄڈنٮ۪تھٕے، کانٛہہ شخص چھُ ظُلُم کران، اگر نہٕ یہِ ظُلُم رُکاوو أسۍ، اگر نہٕ أسۍ نہیں انِل مُنکر کرو، گوٚو فتنہٕ، اتھ فتنس منٛز گژھِ مُبتلا کُس تہِ، خاص۔ اللہ تعالیٰ فرمان تمہِ فتنہٕ نِش بٔچزیو یُس نہٕ ظٲلِمن خٲطرٕ آسہِ خاص تۄہہِ منٛز کینٛہہ۔ وما کان نبی صلی اللہ علیہ وسلم یحذر من الفتن، امام بخاری فرماو رحمت اللہ علیہ، وما کان نبی صلی اللہ علیہ وسلم یحذر من الفتن، نبی مکرم صلی اللہ علیہ وسلم تِم ٲسۍ فتنن نِش پنٕنِس اُمتس کھوژناوان۔ کٕمن نِش ٲسۍ کھوژناوان؟ فتنن نِش۔ گوٚو یہِ چھُ نبوی منحج، یہِ چھُ رسول سُنٛد منحج صلی اللہ علیہ وسلم، لوٗکھ کھوژناونہِ فتنو نِش، لوٗکھ کرٕنۍ خبردار تہِ مُتنبہِ فتنو نِش۔ یہِ چھُ نبوی طٔریٖقہٕ، نبوی منحج۔ اکھ طالب علم پَرِ عبارت تَمہِ پَتہٕ، گۄڈنیُک حدیٖث مُبارک پَرو أسۍ، صحیح بُخاریَس منٛز چھُ حدیٖث نمبر 7048 حدیٖث مُبارک، یُس کِتاب الفتنَس منٛز چھُ گۄڈنیُک حدیٖث مُبارک۔ قال الامام بخاری رحمه الله تعالى حدثنا علي بن عبد الله قال حدثنا بشير بن صري قال حدثنا نافع بن عمر قال عن ابن ابي مليكة قالت اسماء عن النبي صلى الله عليه وسلم قال انا على حوضي انتظر
من يريد جزاك الله خير حسبك. امام بخاري فرمى رحمه الله عليه حدثنا علي بن عبد الله قال حدثنا بشير بن السري قال حدثنا نافع بن عمر عن ابي عن ابن ابي مليقه عن ابن ابي مليقه قال قالت اسماء عن النبي صلى الله عليه وسلم قال انا على حوزي انتظر من يرد علي من يرد علي فيؤخذ بالناس من دوني فيؤخذ بالناس من دوني فاقول امتي فيقول لا تدري مشوا على الكهكره. قال ابن ابي مليقه رحمه الله اللهم انا نعوذ بك ان نرجع على اعقابنا او نفتنا. یہ حدیث مبارک چھو صحیح بخاری اس من 738 حدیث مبارک یہ حدیث چھو برابر 6597 امام بخاری فرمو رحمت اللہ علیہ اشکر حدیث بیان علی بن عبداللہ تم فرمان اشکر حدیث بیان بشیر بن سری تم فرمان اشکر حدیث بیان نافع بن عمر نافع بن عمر چھو حدیث کنام بیان ان ابن ابی ملائکہ کمن نش ابن ابی ملائکہ اس نش یم جلیل قدر تابیش ابن ابی ملائکہ ش بیان کران قال قالت اسماء اسماء بنت ابی بکر رضی اللہ عنہما تم اوکر بیان اسماء رضی اللہ عنہ یس ابو بکر صدیق رضی اللہ عنہ بڑ ڈاکٹر ڈاکٹر نے ایک حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ عنہ بڑ ہمشیر ش حضرت اسماء فرمان رضی اللہ عنہ فرمانا عن زبیر بن عوام اس خاندارن زبیر بن عوام رضی اللہ عنہ جلیل قدر صحابی اور اس عبداللہ بن زبیر اس عروہ بن زبیر اس موج عبداللہ بن زبیر اس سو فرزند سو صحابی سو عظیم صحابی یس گونت پود گو مدینہ طیبہ سے اور امس ناو تھوک عبداللہ حضرت اسماء کران بیان اتام سند ام پچھ حدیث مبارک متن فرمونا عنی نبی صلی اللہ علیہ وسلم قال نبی مکرم صلی اللہ علیہ وسلم فرمو انا علی حوزی باس حوزی کونسر اس پر کیا عزب باس حوزی کونسر اس پر جنت اس مزہ سے نہرا یت حوزی کونسر شوانا حوز شوانا عربی زبانی مز حاضر یہو شوانا بہ جانا تکیز آب شو قولی مز یا نہری مز بہان آج شوانا تاوی حوز یس ماجن بینن چھو آسان تکلیف ریتو پیرڈ اچھونا حیز اک مخصوص خون یس بہان چھو بیکی صحیح حدیث مبارک اسمان چھو لکل نبی ان حوز لکل نبی ان حوز پرت نبی اس خطر آئیس اک حوز نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو انا علی حوزی باس کات پیٹ حوزی کونسر اس پیٹ انتظرو بکر انتظار مَنْ يَرِدُ عَلَيَّا بُكَرْ تِمَنْ هُنْ انتظار يُمْ مِنِشْ وَرِدْ غَسَن بُكَرْ تِمَنْ انتظار يُمْ مِنِشْ يُمْ مِنِشْ يِن فَيُوْخَزُ بِنَاسِ مِنْ دُونِي امپتی اگ جماعت اخ رٹن اگ جماعتی رٹن بیکس حدیث مبارک اسم چو سم محال بینی و بینہم امپت گیس اگ دیوار حیل اگ پرد گیس حیل تِمَنْ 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 فَيُوْخَذُ بِنَاسِ مِن دُونِي فَأَقُولُ نبی صلی اللہ علیہ وسلم فرمان باس حوزی کونسر اس پیڑ اگ جماعتی ان مگر سوئی رکاونا تمن گیس دیوار حیل تمن گیس پرد حیل تمن محروم کرن کم نش حوزی کونسر کے ام عظیم نعمت نش فَأَقُولُ امتی نبی صلی اللہ علیہ وسلم فرمان بفرمان امتی شمین امت یہ دیوار کیا اس گوہیل پرد کیا اس گوہیل فاقول امتی یہ دیوار امت فیقول لا ادری اتی فرمائے اللہ تعالی لا ادری مشو علی القحقرہ یا رسول اللہ تو شنو پتا یہ ملوک یہ مصلی پانے دین اس نش یہ مطرو پانو دین علی القحقرہ یہ لوگ الٹے پانو پھر گئے قحقرہ کچھ منان واپس
قال ابن ابي ملائقه امام ابن ابي ملائقه كرام بيان حديث براويش فرمان اللهم انا نعوذ بك ان نرجع على اعقابنا او نفتنا يا الله اشي چا پناه مانگان کہ اس کیا گسو گمراہ اس کیا پلٹو واپس اس کیا نیرو پنی دین مز او نفتنا اور اشی سے پناہ مانگان اس کیا گسو مبتلا فتنن مز ام پتو شو اس مختصر یم حدیث مبارک کے مسائل تے فوائد یم حدیث مبارک مز کیا کہے چھ نمبر اثبات الحوض حوض کونسر اثبات حوض کونسر ثابت گسن قران کریم اس مز ان اعطیناک الکونسر فصلی لربک وانہر ان شانئک هو الابتر ان شانئک هو الابتر سورہ مبارک شناوی سورۃ الکونسر انس دیم ذم البدعه واهله دیم فائدہ دیم مسئلہ بدعت مذمت اور اہل بدعت ان مذمت بدعت کرن والی محروم کرن کم نش اللہ تعالی رچن سے محروم نش اس کر نبی صلی اللہ علیہ وسلم سن حوض کونسر کی جام سے مالا مال تریم بدعت کرن والی سمنوک بدعت کرن والی سمنوک یہ شو دین اسلام واپس کیا سلام چھو اہن حظ دوم تریم ژورم سلف صالحین کوتا اس کھوچان بدعتن مز گسنس نش فتنن مز گسنس نش کیا اس کران اس مو اس خوف سلف من البدعہ خوف سلف من البدعہ سلف صالحین اتکن امام ابن ملائکہ اش دعا کران حدیث راوی حدیث بیان کریت یا اللہ اس رجی کم نش اس کیا گسو فتنن مز مبتلا ام پر البدعه فتنه كبرى البدعه فتنه كبرى بدعت شو بود فتنه تاوش امام بخاري انا گڈن حدیث کتاب الفتنه سمج ہوئی حوض کونسر اس متعلق حوض کونسر اس نشین بدعت کرن وال اہل بدعت رکاون انا نمبر شے مسئلہ پرات کان بدعتی کل بدعت ضلاله وکل ضلاله فی النار بدعت شن کان تبریق یست کان کمی دین زینت کرنا ثواب زینت کرنا مگر دین اس نو سکیا سو کیا شو بدعت اور ہر کان بدعت چ گمراہی اور ہر کان گمراہی نی جہنم اس میں چاہے عقیدہ بدعت استن چاہے عملی ہن بدعت استن مثلا عقیدہ بدعت عقیدہ قدریہ قدرین ہن عقید یم تقدیر اش انکار کران عقیدت الارجاء مرجین ہن بدعت یہ شو بدعت یہ تکن باقی یم عقیدت ہن بدعت اعمال ہن بدعت مثلا نماز وی زبان سے نماز پڑھنے وی زبان سے نیت پڑھیں حالانکہ نیت چ دلک اراد وضو کرنس مز وضو کی دعا پڑھن مز باغ یہ بدعت وضو اس مز صرف بسم اللہ پڑھن اور وضو مقلئی چھ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ اللہم اجعل من التوابین وجعلنی من المتطہرین یہ تکن چھ کہ دعا ثابت مگر مز باغ پڑھن دعا فل کا دعا نستی مز آ پڑھن دعا بوت چھل دعا یہ شو بدعت یہ تکن سلام پھرت کلس پٹھ اتھ تھاون یہ شو بدعت سلام پھرت وضو وز اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پرون پرون چھ صرف بسم اللہ یہ تھے کہ چورم سجیہ مائتس مائتس بریسوار مناون مائتس گوڑنک وری مناون مائتس گوڑنی شب قدر مناون مائتس مولب مال عرس کرن وغیرہ ام ساری چھ بدعت ام ساری چھ بدعت یہ تکن باقی مثال اللہ تعالی رچن اس پرت کن بدعت نش اہنس ام پچ امام بخاری رحمہ اللہ بے کی حدیث مبارک انان تم چھ گڈنک سے حدیث اس کران وضاحت تم چھ ایت کران تائید اہنس فیقول لا تدری
لا تدري. الله تعالى فرمى تاينو شنو پتا تدري يشو واحد مذكر حاضر سيغا تدري درا يدري تدري تو شنو پتا. دوم حديث بريو حديث نمبر 7050. حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابو اوانه قال ان مغيره اتشو برون قالك يا اتشو ان ديركت ان مغيره السند بروي برو برابر ايش ان مغيره عن ابي وائل قال عبد الله قال النبي صلى الله عليه وسلم انا فرضتكم على الفوز جزاك الله خيرا. امام بخاري رحمه الله عليه فرمان حديث نمبر 7050 كتاب الفتنس دويم حديث فرمان حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابو عوانه عن مغيره عن ابي وائل قال عبد الله ابو وائل كرام بيان عبد الله بن مسعود كر بيان كم كر بيان عبد الله بن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود كلام بيان قال النبي صلى الله عليه وسلم انا فرضتكم على الحوض نبي مكرم صلى الله عليه وسلم فرمو انا فرضتكم على الحوض باس حوض كونسر اس پٹ پیشوا امبروپور حدیث انا على حوضي ایک حدیث میں چھو منبری على حوضي میون منبر تے حوض اس پہ فرمو باس حوض كونسر اس پٹ پیشوا باس تریش چاناوان ساقی كونسر توشتون لقب ساقي كونسر شافي ماهشر لا يرفعن الي رجال منكم ام بتن تهمز كي مرد ان حتى اذا احتويت بجكاو پنو سري مبارك كيا جكاو لاناولهم تاكي بچانا وقت بدم تي من كمن نا ولا يناول اتا كرم لاناولهم لاوتيهم بدم تي من اختلی جودونی مگر تم کیا ان کو مجھ سے کھینچا جائے گا تمہیں منش کرن فاقول اے ربی اصحابی بمانا میان ربا یمشمین اصحاب یہ چھنا صحابہ کرام مراد کیا یہ چھ مراد لغتی مراد یمشمین اصحاب مین امتی یقولو لا ادری ما احدث بعدک اللہ تعالیٰ فرمائے اے نبی صلی اللہ علیہ وسلم تو شنو پتا یمو کم بدات یمو کم خرافات کر تو پتا یہ حدیث تو تائید کا گنے کس حدیث مبارک تریم حدیث پر ہوس مسائل پر ہے ہاں گنے کس میں قال امام بخاری رحمہ اللہ تعالی حدثنا یحیی بن بقیر قال حدثنا یعقوب بن عبد الرحمن ان ابی حازم قال سمعت سهل بن سعيد يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول انا فرضتكم على الحوض فمن ورده شرب منه ومن شرب منه لم يذم بعده ابدا ليريدن علي اقوام اعرفهم ويعرفوني ثم يحال بيني وبينهم. جزاك الله خيرا. امام بخاري فرمى رحمه الله عليه حديث نمبر 7050 اور كتاب فتنس من قسم تريم حديث مبارك فرمى حدثنا يحيى بن بكير يلي تاون ياد اصولا يلي امام بخاري فرمى حدثنا گو اشتم شيخ تم استاد يستم پتہ اسو گو تم استاد رضياد امام بخاري فرمى حدثنا يحيى بن بكير حدثنا يعقوب بن عبد الرحمن عن ابي هازم سند چباتا ابو هازم استام کوتام یوز جلیل قدر امام تتابیش ابو هازم کرا بیان قال سمعت سهل بن سعد ما شبوز سهل بن سعد است جلیل قدر صحابی سهل بن سعد رضی اللہ عنہ گونے کی حدیث اس کو مش راوی صحابی کرام مس حضرت اسماء رضی اللہ دویم حدیث اس کو عبد الله بن مسعود شباش تريمس كم سهل بن سعد رضي الله عنه سهل بن سعد كرم يقول فرمان سمعت النبي صلى الله عليه وسلم يقول مبوز نبي صلى الله عليه وسلم سنت ميز فرمان نبي مكرم صلى الله عليه وسلم ميز فرمان انا فرضتكم على الحوض دويمي حديث لفظ انا فرضتكم على الحوض باساس كتفد حوض كونسر اسپد تريش چانامان
من ورده شریب منه یس حوض کونسر من تریش چی یس توتن یی سو چی تریش کوتن یی من ورده یعنی من جا الیه یس حوض کونسرس نشی شریب منه سو چی ام حوض من ومن شریب منهم لم یزم بعده ابدا یس حوض کونسر من تریش چی حوض کونسرک جام چی تمس لگن زحت تریش یس عظمت تقدس ام تریش تمس لگن زحت تریش کمس لا يردن علي اقوام امپتي جماعت ضرور ان منش ورد يردو لا يردن يشو تاكيد تاكيد يشو فعل مضارع تاكيد اچن ونه ثقيله س لا يردن علي اقوام امپتي ضرور اك جماعت ان اعرفهم ويعرفوني بچاو وقتم تم بچاو مي بيكس حديث مبارك من بيكن حديث مبارك من چامت بچاو كم وضو س تهن تان آسن چمکان اعرفهم ويعرفوني بشا وقتم تم بچاون مي ثم يحال بيني وبينهم امپتي ديوار امپت گشت ديوار خيل حال يحول ثم يحال فعل مضارع مجهول ثم يحال بيني وبينهم امپت گشت کیا اگ ديوار حاصل تمن تم درمیان کمن درمیان يم ات جماعت درمیان یعنی اهل بدعت درمیان بے نبی کریم صلی اللہ علیہ وسلم قال ابو حازم کرا بیان حدیث راوی فسمعني نعمان بن ابي عياش فرما منج بوز یہ حدیث نعمان بن ابي عياش یاد ہے کمو وانا احدثكم هذا اور بوسو تہ کرانے بیان فقال هكذا سمعت سهلا نعمان بن ابي عياش کرا بیان ابو حازم کیا تو شوا یہ تھے کہ بوزمت کمن نش سہل بن سعدس نش فقلت نعم ابو حازم کرام بیان مشیت ہے کہ بوزم قال وانا اشهد على ابي سعيد الخدري سبحان الله نعمان بن ابي عياش کرام بیان بیاق جلیل قدر امام تابعی فرما میں تہ شو بوزمت یہ تھے کہ ابو سعید خدری اس نش بے کہ صحابی اس نش سبحان الله ابو حازم کمن نش کرام بیان سہل بن سعد رضی اللہ عنہ اور نعمان بن ابي عياش کمن نش ابو سعيد خدري اسنش رضي الله عنه فرمان الله سمعته يزيد فيه قال ابو سعيد خدري سنس حديث من شيء لفظ زياده قال انه مني نبي كريم صلى الله عليه وسلم فرمو انه مني الى ديوار گسنا خيل درمیان بون انه مني امش مين یہ مجھ میں سے ہیں فيقال امپتی ون انك لا تدري ما احدث بعدك تو انو شنو پتہ یمو کم بدعات کر تو یما امی موجو رکاونا یمن گو دیوار امی موجو حیل یما امی موجو ام مبارک یہ حضی تریش نش محروم کرنا کہ موجو تکیج یمو کر بدات فا اقول سحکن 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 اے بعدن بعدن نبی صلی اللہ علیہ وسلم فرمان ام پت فرما بو سحکن سحکن دور گشو دور گشو قرآن مجید اسم سوش لفظ آمد سحکن فسحکن لأصحاب سعیر سورة الملک اسمس فاقول سحکن سحکن ام پت فرما بو دور گشو دور گشو کیا کہ فرما بو دوری ایسن لمن بدل بعدی اگ جاشو لمن غیر بعدی لمن بدل بعدی یمو مینی دین اسمس رد بدل کو یم ساری حدیث مبارک چھ دلیل کہ بدت چھو بوڑ فتنہ اش پس پان تی بداتو نش بچن اور امت تی بچ کیا بداتو نش بچاوین بداتو نش امت بچاون یہ عظیم خدمت عظیم جہاد عظیم علمی کام سلف صالحین اس فرمان الذب عن سنہ سنت اس دفاع کرن چھ افضل ترین جہاد افضل ترین کوشش یہ کہ سفیان رحمت اللہ علیہ فرمان سفیان ثوری رحمہ اللہ فرمان احب المعاصی الى ابلیس ابلیس شو سارے خود ٹوڑ گناہ گسان کمس سگو بدت تکیج باقین گناہن چوان توب کرنا فإن المعاصی تتاب علیہا مگر وإن البدع لا تتاب علیہا مگر بدت شنو بدت کرنا وہ توب کران کے اللہ امیس رب کر ہدایت اللہ تعالیٰ اس کرو دعائیس اللہ تعالیٰ رشن اس پرت کن فتن نش امت اس تھین اللہ تعالیٰ زہری فتن نشتی محفوظ بیتنی فتن نشتی محفوظ اللہ تعالیٰ شیش دعا کران اللہم انا نعوذ بکا من الفتن ما ظہر منها وما بطن
اللہ سبحانہ و تعالی رچھن اس پرت کن فتنہ نش ازین فتنہ سمجھن توفیق اس بچین اللہ تعالی فتنو نش ازین حق کی صورتس من سمجھن توفیق پ دین حق اتباع کرن توفیق اور ازین باطل تے سمجھن توفیق غلط تے سمجھن توفیق پ بچین اس اللہ تعالی غلط نش اللہ تعالی دین تو سارن جزائے خیر یت عظیم درس ریکارڈنگ یس گسان چھ سوجو اسلام وے اف سکسس عظیم چینل یہ سوشل میڈیا میڈیچ عظیم چینل علمی دعوتی اصلاحی تربیتی چینل کران ریکارڈنگ اللہ تعالی دین ایم کن ذمہ دارن ایم کن ایڈمنن دین اللہ تعالی جزائے خیر یم بزاد خو طالب علم تہ درسس مس اللہ تعالی دین عبید صاحبس جبران صاحبس بی باقی ہند معاون تہ مددگار یم چینل ڈائریکٹر صاحب یا باقی ممبر اللہ تعالی دین تمن سارن جزائے خیر اور الحمدللہ چینل بزاد خود پان سپروائزر تہ اللہ تعالی دین ات مزید ات چنلی ترقی مزید بنائیں اللہ تعالی سانے خطر یہ توشے آخرت انشاءاللہ یہ بنائیں سانے خطر عظیم صدقہ جاریہ اللہ تعالی دین وچھن والن تے جزائے خیر یہ علم حاصل کرن والن تے جزائے خیر اللہ تعالی دین اس علم والن نش حاصل کرن توفیق سبحانک اللہ و بحمدک اشہد و لا الہ الا انت استغفرک و اتوب الیک والسلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ